السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم ذلك بما عصوا وكانوا يعتدون. كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون. ترى كثيرا منهم يتولون الذين كفروا لبئس ما قدمت لهم أنفسهم أن سخط الله عليهم وفي العذاب هم خالدون. ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ولكن كثيرا منهم فاسقون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ گوں وتی شیردلیں بچ و گوں وتی شہنازیں مات و گہاراں، ہر حال و ہر کجا گوں اللہ ءَ باتت تاکہ اللہ گوں شما بات۔ بنی اسرائیل ءِ گپ بوگ ءَ ات، ہما راج و قومانی کہ آیانا اللہ ءَ باز پہازتت وفضلتكم على العالمين، وأني فضلتكم على العالمين، سورہ بقرہ ءِ تہا۔ آ زمانگ و آ دہر و دورانی تہا چہ تمام راج و قومانی سرا اللہ ءَ ایشانی چوڑ و درجہ برزتر کرت۔ ایشان چی کرت؟ آ ہم اللہ ءِ کلام ءِ عبرتی درس و قصہ یانی تہا ہستاں۔ نو ادا بیا و بچار کہ لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم۔ لعنت دیم دیگ بوتت بنی اسرائیل ءِ سرا۔ اللہ ءِ قاصد و رسولانی ذریعہ ءَ لعنت دیم داتگیں پیغام اللہ ءِ گیں و اے پیغام ءَ اللہ ءِ قاصد و رسول آیانا سر کننت کہ جناب بنی اسرائیل، لعنت اللہ علیک، لعنت اللہ علیکم على لسان داود، داود علیہ الصلوۃ والسلام۔ و چونکہ مفسران نوشتہ، تورات، انجیل، زبور، قرآن کریم، اے تمام انانی تہا پہ بنی اسرائیل ءَ لعنت ءِ کلہ و پیغام اہتہ۔ پرچہ؟ ذلك بما عصوا۔ وجہ ایشی کہ آ اللہ ءِ نافرمان، ہر حکمی تہا اللہ ءِ نافرمان۔ و نافرمانی علاوہ چیش، وكانوا يعتدون، ذلك بما عصوا وكانوا يعتدون۔ گناہ و نافرمانی ابید چہ حدا سرگوزوک۔ حدی اللہ نامینتا و گیشینتا۔ حد مد نی آیانی گورا۔ لپاشان کنو برو۔ گڑا لعن الذين كفروا۔ اے کفرے۔ و آ کہ کافر اتن چہ اشاں، اللہ ءَ وتی رسولانی زبانی آیانی سر لعنت دیم the. اے یک سلیں عادتے۔ دگہ بچار۔ كانوا لا يتناهون عن منكر فعلوه۔ وتی چاگرد ءِ تہا چہ اشاں کسیا اگر ناشر و ناجائزیں کارے بکرتیں، كانوا لا يتناهون۔ اشانی ہیل و عادت ہمیش ات کہ اشاں مردمانا چہ اے کارا مکن نکو، منع اش نکرتن۔ کسے کہ اللہ ءِ حکمانا پروشت، اللہ ءِ رسولانا اذیت و آزار اش دا، اشاں آیانا نگو کہ چو مکنے۔ یعنی وتی جندے تہا آیانی اے صفت نیستا۔ چو ہم نبشتہ مفسراں، یک بری یا بری بری یکے دوئی ءَ گوشتہ تو شر کنگا نہ ئے، اے کارا مکن۔ بلے اے دگہ روچا آ مردم ءَ کہ وتی کار یلہ نہ داتا، گڑا اے مردم ءَ پدا نہ گوشتا کہ تو اے کارا کنگا ئے، اے کار ردے۔ و اے امت ءِ شان انت، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امت ءِ شان انت کہ اے گوں منکرا ہمیشہ دست و گریبان، دست و زنچک۔ ہمیشہ اے امت ءِ دست منکر ءِ گٹا انت۔ اے کارا اے امت نہ کن۔ لہتے کن، گڑا دگہ لہتے نہ کن۔ بنت اللہ ءِ ہنچیں مردم کہ آ منکر ءِ دیما کاینت و وتی سینگا اسپر کننت و اوشت۔ كانوا لا يتناهون عن منكر فعلوه لبئس ما كانوا يفعلون۔ باز سلین و گندگین و ناشرین کارے کہ اے کنگا اتنت۔ کہ مردمانا چہ سلی و چہ گندگی و خرابی مکن، مکن، منع مکن، مگوش کہ اے کار کہ شما کنیت خراب۔ گڑا دگہ ہم بچار، ترى كثيرا منهم يتولون الذين كفروا۔ ہمے بنی اسرائیل کہ اللہ آیانی سرا اے نعمت کرتہ کہ نسل در نسل آیانی چکانی سر برگ بوتگاں آیانی دیما۔ اللہ وتی مہربانیاں وتی رسول ذریعہ آیانا چہ اے غلامی و چہ اے لعنتا آزاد کرتہ و مصر واہند کرتہ۔ ہمے بنی اسرائیل چے کو؟ ترى كثيرا منهم يتولون الذين كفروا۔ تو ہمے بنی اسرائیل و ہمشانی چک و اولادان گندے کہ اے بیل و براہندگی کننت و دوستی و سنگتی کننت گوں ہمایانا کہ کفرش کرتا۔ اللہ منوکانی بدلا، اللہ دوستانی بدلا، اللہ رسولانی ہمراہداری بدلا گوں کافران رونت و زان کونڈ بنت۔ لبئس ما قدمت لهم أنفسهم۔ باز سلیں، باز خرابیں، باز گندگیں چیزے کہ ایشاں وت پہ وت دیم داتا، پہ وتی بانداتا۔ ما قدمت لهم أنفسهم، چیزے کہ آیانی جنداں دیم داتا پہ وتی بانداتا، یعنی عملے کہ کنگا انتی کہ قیامت روچا چہ آیانی روگا پیسر ہمودا موجود انت، قیامتا کہ رونت آیانی دیما پیش کنگ بی، لبئس ما قدمت، باز سلین و گندگیں چیزے کہ آیاں دیم داتا۔ و آ چی؟ چیزے کہ دیمش داتا پیسر چہ روگا، آ چی؟ أن سخط الله عليهم، آ اشیں کہ اللہ رب العزت ہژم و غضب آیانی سرا۔ وفي العذاب هم خالدون۔ و پدا آخرت و جہنم اللہ عذاب تہا دائمی گرفتار، در نیایاں پدا چہ۔ اللہ فرمان کن کہ اے کار کہ کنگا انتی، آئی بدل پرچہ اے پیم نہ کنن؟ پرچہ اے کارا نہ کنن کہ ولو كانوا يؤمنون بالله والنبي، اگر آیاں ایمان بیاورتیں اللہ سرا۔ و اللہ رب العزت سرا ایمان آرگے معنی آئی وجود و آئی احکامانی منگ۔ و چو نہیں کہ نعوذ باللہ کسی اللہ وجود نہ منی گڑا اللہ رب العزت آرا یلہ دن، برو گم کن وتی شکل۔ چو نبی۔ اللہ حکمہ کسی نہ منی، اللہ گوشی بس شر نہ منی، من برو۔ مر گوں تی کارا کاری نہیں مرچی و بعد۔ چو ہم نبی۔ چکہ اللہ زمینیں، اللہ آسمانیں، اللہ ہوریں، اللہ گواتیں، اللہ رزق و روزیاں، اللہ داتگیں جسم و جان و اعضایاں، کہ درو خدائیاں۔ وقتی کہ ہما دمان کیتیں، اللہ رب العزت اے ساہ و جانے بندی ککا سندی، پدا رندا کہ انسان پیش بی رب العالمین دربارا، گڑا ہمودا پیشی داری کہ من کئوں، منّے یا نہ منّے، منی حکمان زورے یا نہ زورے، گڑا آئی دست ہچ چیز نہ رسی۔ پمیشا فرمان کہ ولو كانوا يؤمنون بالله، اگر آیاں ایمان بیاورتیں اللہ سرا و نبی و رسول سرا، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا، ما اتخذوهم أولياء، گڑا آیاں کافرانا وتی بیل و براہندگ نہ کرتت۔ بلے خبر ہمشی کہ اشانا ایمان نیست و اللہ رسول ہمراہداری و منگ بدلا گوں کافراں دوستاں، مشرکان دوست اتاں۔ و مدینہ طیبہ دردانگیں اوس و خزرجی انصاراں وقتی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم و آئی ہزار مرادیں بیل و براہندگاں بگلا رپت، ہمے یہود اتاں کہ دشمن اتاں۔ اوس و خزرج ہم دشمن بوتاں و مشرکین مکہ و چیزے منافق کہ چہ ہمدا پیدا بوتاں، ہمیشانی گونشاں وقت و نندگ و پادایگ و شور و صلاح و مال و دولت و دعوت و رابطہ و تمام چیزش کرت۔ بلے نتیجہ چی درکے کہ ان سخط اللہ علیہم وفی العذاب هم خالدون۔ نو ادا کہ آیاں اللہ و اللہ رسول سر ایمان نیاورت و آ چیزے کہ اللہ نازل فرمائنتگ قبولش نکو و کافران وتی بیل و براہندگش کو، ایشی وجہ ایشیں کہ ولکن کثیرا منهم فاسقون، ایشانی بازیں مردمے آ ہستاں اللہ نافرمان، اللہ حکمانی پروشوک، اللہ فرمانانی باغی۔ اللہ حکمانی پروشوک و اللہ فرمانانی باغی بوگ نتیجہ یا اشاں وترا وتی دنیا باہینتا، وتی آخرتش ہم باہینتا۔ و نتیجہ ہمے درہتا کہ نہ ادا پرائیں چیزے پش کپت، نہ آخرت پرائیں چیزے ہست۔ تو کل دنیا بزانت، یہود بزانت، نصرانی بزانت، ہندو بزانت، بدھ بزانت، اے دگر و آ دگہ ہر کہ بزانت کہ نجات راہ کلمہ لا الہ الا اللہ محمد رسول اللہ و اللہ کلام، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم آورتگیں شریعت و دین اسلام انت، دگہ جاہے چی نیست۔ پمیشا اے امت فرض انت کہ منکر دیما بوشتاں، معروف دیما ببرن، دین دنیا تہا تالان بکنن، ہما راج و قومانا کہ اللہ توار سر نبوتا آیانا اے آواز برنت و سر بکنن و دنیا سرا ہم فرض انت کہ آ بیتیں ہمیں بو کہ نجات راہ ہمیش انت۔ گوں ہمے دانکا میں شمئے مرچی دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی درگوز کنات و اے دمان و کترہ میں شمئے دین و دنیا، دنیا و آخرت توشگ و اعمال صالحیانی تہا وزنی و گرانی سبب بباتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔